بسم الله الرحمن الرحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سورة الأنعام دوی سیرے اول ایسا کے رد شرک اعتقادی کئی سرور و اقسام د شرک رد کئی شرک فی العلم فی التصرف فی الدعا فی العبادت آوا 117 نمبر آیات پر اول ایسا وا بے ایسا آخرہ پوری پائے کہ رد شرک فیلی کئی صورت کی پیزوی دلیل عقلیہ بیانائی مخی نحو دلیل عقلیہ تیر شو اس ننی سبق دا آیت 42 دوسر اختمنا تخویف اور کئی یر اور کئی وَلَقَدَ رَسَلْنَا افتاکی سرارا لگلوں گا انبیاء علیہ السلام الہ امم قومت من قبلک مکرتانا فاخذنا پسنی ورگنگا دیلا بالباسائی پتاوان سرا وزرائی و پتکلیف ترا لعلم یتضرم خامقا جدائی آجدیو کی اللہ تا ولولا اذ جاءهم باسنا تضرعوا لولا تضرعوا ولد آجدین کلا اذ جاءهم باسنا یا اذ جاءهم باسنا لولا تضرعوا فلولا تضرعوا وصلی آجدین کلا دے اذ جاءهم باسنا کلا چرانے دے تازہ زمنا ولكن قصت لیکن سخت قلوبهم سننا دلائی وزین لهم الشیطان خیر تقلید شیطان ما کان یعملنا چدائی کولاو دائی عمل فلما نسوار کلا چیر کو دائی نشان پا مانا دا حریدو مرد دا پری خودلو مردی فلما نسوار کلا چی پری خودلو دائی ما حالت ذکرو چی پنو کلی شوی دائی تا یا ما حالت یا دلیل ذکرو چی پنو کلی شوی دائی تبی پدائی بانی پرانی تمگا پدائی بانی بابا کلی چین دروازی دار نعمتو حتی ترنی پریدا پریو کرا چی ما شدائی بیما پاباندی او تو چور کرے شوی دیتا خزنا مونی ورگا دیتا باتا تننا ساپاو فیضام مبلسون ساپا دینا میں دودات چاناو وقضیان پریک رشو تابرون قمل لذین منکم داکسانو ظلمو چی ظالمانو والحمدللہ اللہ مناسب صفتنا تو خاص اللہ لذی رب العالمین بارن کے مخلوقات دے لسم دلیل عقلی وَوَاتَرَيْتُمْ هَلْوِلِيْتَانسُو یا خبرہ کماتا اِنَّا اللہ قواقلی اللہ سماکم تاکدوری دوستانسو وَارسارکم وَتاقدلی دوستانسو وَخَتَمَ عَلَىٰ قُلُوبِكُمْ وَپِنِيَاتِكُمْ بے چنوری تاسو تا بیہی کلاہی زمین پر اعتبار دمان ذکرہ دیکھوڑو تراجرے سما ابصار او قلوبو ایاتیکم چنوری تا بیہی دار سیزناو انظروا اگرا کیفان صرف الآیات اسرنگ بیا بیا بیانم گارتلین سمم یدفون بیا دی اعراض کئی والغویات اولی اعراض کئی سمار یولسم دلیل اقلی والغویات رأیتکم ایبنیتا سنتاکم عذاب اللہ اکرانیتا تذاب دالنا ساپا آیات کاران یحلقونا لکی اللہ القوم ظالمون مگر قوم ظالمان حکمت دنزول دا انبیاء علیہ السلام وما نرسل المرسلین ونرالکم انبیاء علیہ السلام الا مبشرین مبشر ورکون کی ومن آمن پسچاچی مانو واسلام درست فامقبل ولا خوفن علیہم پس نبو اشارہ پدیبانی پر دنیا کی ولا هم یحزنون نبدیون جنس آخرت کی والذین کذبوا بآیاتنا وکسان چلے دروز انتیاکڑے پایتنون زمگا یمرسوم ورسیگی دیتاو عذاب و عذاب بما کانی افسقون پساو دائی چلائی ماتون کی حکمون دا اللہ لرا نافرمانی کون کی نوکن دا اللہ نفید علم غیر دا نبی علیہ السلام نا قلنا اقول لکم اوہ پیغمبر علیہ السلام آنا امازت تاک تمام سرا خدانی دا اللہ لی ولا عالم الغیب اوزن پیغمہ پپٹو سیدن باندے حضرت علی عجوی رحمہ اللہ دعوہ والے اور کروا کشف المحجوب شاف الکتاب کی لکھی یا علی خلق تراغنج بخش میں گوین وحالانکہ یک ہوا دردت شمانے تا تو خلق داتا گنج بخش ہوئی تا اختیار کی دوی دانی تلاش کی دوی دانی اختیار نشتا قل لا اقول لکم
وانا ملتا ستا عندي خزائن الله ما سر خزانه الله ولا اعلم الغيب او نقوي بما تفقدوا سيدنا ماندي ولا اقول لكم وانا ملتا اني ملك كنن فريت ما تابدارنكم زمان داعي توي كيدي ما تو ويا آيا برابر دي أعمال الله والبصير لدنك أعمى غير الله والبصير لدنك الله أعمى مشرك والبصير لدنك موحد أعمى جاهل دا قرآن والبصير أقوى بقرآن من علم دا قرآن دا برابر دينا فلا تتفكرون تاسو فكرنك وفكرنك كان أقلي نبي شفاة قهري وأنزل بالذين ويرى في القرآن بانيا كسان تياري دي جمع بكري شدي رفض دي تنبوي دي لرب غير دالنا موليا ولا شفلون شفاة كونك لعلهم يتقون خواقا شدي ويري دالنا زان مركل مناهب دالنا تغريب موالات الموحدين موحدين زان مشرا ولا تدرد الذين مشرا كسان يدون ربهم ترام الكير قل بالغداة سهر ونجي ماجقا يريدون وجوينا تلري تردام تيادالو ما لكني تفتابني من حسابهم دبوت دينو من شين سوسيدو وما من حسابك ون دبوستانو او نيشي دبوستانو لي پديباني من شين سوسيدو وتتردهم كتو شريد إلو وتكون نشبت من الظالمين ذاتكم كنو وكذلك دعوة ابتلاء كذلك سر اشارہ قید مستمری تھا ہمیشہ دا امتحانات رضی وكذلك فتنا علمكم وما بعض موحدين ببعض فبعض مشركين ليقولوا ترى فارج هو إليه هؤلاء ذاك من الله إنسان كرد الله عليهم فليم من بيننا فمنهم كي جواب عليه صلى الله عليه الله بآدم بالشاكرين کوئی بشکر گزار باننے دا اعتراض کو بتا کہ جتلا سے یو سولہ دے تیر کے اسران نے ملا کو جو کرے دے داغا کٹ ملیان دا نبوئی گی داغی جواب کو علیہ صلی اللہ بعالم بالشاکرین ان اللہ کوئی بشکر گزار باننے خبر دے وچ داغا کٹ ملیان دے ټول مری تیر کو یو ټکیم نہ وی وَإِذَا جَاءَكَ الَّذِينَ كَفَرُوا چِرَنشِتَا تَاكَسَانْ چِمَانْ ڈوڑی بِآيَاتِنَا فَيَتْنُوا زَنْگَوْ وَقُلْ سَلَامٌ عَلَيْكُمْ نُوَاتَ سلامتا دی پتا سبحان دے سلام علیکم ہر کلرا شئی ہر کلرا شئی اور سلام گن کسموں نے ذکر کرو سلام بمانا دا بائیکاٹ ہو ابراہیم علیہ السلام چپلا دپور اوشڑلو ابراہیم علیہ السلام پتلو کے وطن قال سلام علیکہ سورہ مریم کیا 47 کی حدیث قال اول ابراہیم علیہ السلام سلام علیکہ اور سلام دا بائیکاٹ پتا باندے لان در اپلا سلام علیکم پختانوں وہ دولی سلام میرے درتا بائیکاٹ کئی سلام علیکہ دویمہ سلام کو مانا دا تحفی حالاکہ سوکنا سے اتراش نتوتے السلام علیکم تحفہ میں روڑی دا دا بچاو اللہ نے تاسو کو سلامتیا کی دانگی سلام کو مانا اجازت تاکید السلام والاستیزان حضرت عمر رضی اللہ تعالیٰ ہو کہا کہ مشغول ہو صحابی رضی اللہ سلامتی السلام علیکم جواب نے ملا بیاوی السلام علیکم بیاوی السلام علیکم درید علیہ السلام ہوئی اور جواب ملا ہونا سنا اللہ حضرت عمر رضی اللہ تعالیٰ ہو چی فارغ سے بیا پر سوال جوابوں کو چرالو ورتے ہوئے دلاری ویمال نبی علیہ السلام نوری دلی چی درید علیہ السلام واتے ہوئے جواب ملا ہونے سی نو بس بیا زدک ہے نارما جواب ملا ہونا سو حضرت عمر رضی اللہ تعالیٰ ہوتے ہوئے تدیب ماتو دلیل پیش کے تا نبی علیہ السلام نوری دلی بیا پریشان ہو کر دیدو یو کسی پیدا کو چاہو فلانی ہوئے چاہو دا نبی علیہ السلام ویلی دی دارنگے سالورم نے سلام پمانا دا دعا اور رحمت ہو سلام علیکم سوہارون لانا چاہیے اللہ ویچی السلام علیکم موسیٰ علیہ السلام و حضرت علیہ السلام السلام رحمت تیر اللہ موسیٰ علیہ السلام و حضرت علیہ السلام بانی سلام علی الیاسین سلام دی رحمت کی پر الیاس والو باندی دارنگی مانزا کی السلام علیکم ایوہ النبیو اعتراض دربانیو کسو کو چیتا مانزا کی نوے السلام علیکم ایوہ النبیو نو دا حکائی دے دیتا حکایت ہوئی او کو بکی رسکول کالج لکان بھی
इंग्लिश की ورته کوټیشن وای چې دا یو خبره کوټ کې تل راوالي فلاني دا خبره داسې کړی دا نو حکایت ده حکایت ده چې السلام علیکم دا رنګي بل مثال ورکړ قل هو الله احد چې تا چې توخه نه او قل هو الله احد ادا چې نو چې یقول الله احد نه چې تم وایو زیمه ما دا رنګي پینځما سلام مړ باندې سلام حدیث شریف کې راځي سلام علیکم یا قوم المؤمنین انتم سلفنا ونحن بالاسار تاسو باندې الله رحمت السلام په معنا د دعا او شاوی الله رحمت الله علیه توفۃ المعادین کې لیکي سلام معتبر په معنا دعا است په مړ باندې سلام دا په معنا د دعا دی ایل وایدا جا کل جینا کله چې تا کسان یومنون بیااتنا ایمان لري په نور زمګو وقل سلام علیکم نو وتا هر کله راشي اهلا وسهلا ومرحبا سلام علیکم هر کله راشي سلامتی علی په تاسو باندې په خیر راغلی په خیر راغلی ملمت راشي په خیر راغلی كتب ربكم كركن تاسو على نفسه رحمه فذاس بل باندې مهرباني اول انه شان دائما منكم تعمل قرن تاسو نسو ان بدو بجهالة پنپوی تیا سرو دان جامننا خبری ثم تابا من بعدی بیتو کفرت دینو وازدو درستکم الپی کنندان وکن کمیرو بانده وکذالکم دارنگی نفصل الآیاتی دا دویم آقبا وکذالکم دارنگی نفصل الآیاتی بیا بیننگو دلائل دو دانیت دا اللہ ولی تستبینو دیربان چیزرگنشی سبیل المجرمین دین مجرمانو لاد بیمانو قل واتجاب قل واتین الوحید یقینا من کرے سیمانا خدا الذین عبادت تذی خبرنا عبادت کمنا کسانو تدونا من دون اللہ شنامن کوئی تاسبائن دالنانو واللہ اتبع احواکم واتابع دارنکم تاسر خواہشاتکم اوکلا نقللنتو تاوی سرکم روشمت ادن پداؤں کے وانا وما انا من المحتدین اور نبائی منزل لرمندن کلا ولواتين يكنزت ماذا بينت بدل البانمو من ربي درم زمانو اولی بانی سوره هود آیت 63 سوره یوسف آیت 108 دا بلاولو قل ولواتين يكنزت ماذا بينت من ربي بدل البانمو زيتن البانمو درم زمانو كذبتم به ان البدلو کوئی تاسو پدې سره موسی عليه السلام ته ما هندي نفس تصرف نبی عليه السلام نا مانی تے ما شرمات تاجرنا چتاسو تلوار کوئی بھی بھائی بانی انہیں لوگ منشتر اختیار اللہ للہ مگر خاص اللہ لرا یقل صلح قبینی اللہ حق و خیر الفاسرین ودہ اللہ بہتر دبیان کون کنلے نبی تصرف نبی علیہ السلام نا قل وانت لو ان اندی کچروے ما سرو لو ان اندی کوئی ما سر اختیار ما داخی سو تستاجرنا چی پتلار وانی تاسو بھی آگے لرو تلوار کوئی تاسو پارے باندے لقضی الامر خاقا فیصلہ بشیو الازام بینی پمین زمان کے وبینکم پمین تاسو کے واللہ آلم بالظالمین او اللہ پوئلے ظالمان باندے اس بات دل میں ریب اللہ زال لکئی وَإِنْدَوْ مَفَاتِحُ الْغَيْبِ فَرِيدَ اللَّهُ کنجان غیب دی لا یعلمها الا انکوئی پری غیب بانی لا يعلمها إلا ونبي فريق بان مغرم داي الله ويعلم فيما قام في البر فوجك والبار وبدرياك لا تلسم دليلته وعند مفاتيح الغيب وما تسقط من فريد من ورقة شوفانا إلا يعلمها مغر فوي بايبان الله ولا حبة نظروني كيوتانا في ظلمات الأرض فاتروا تزمكك ولا ربنا فلندك ولا يابسنا نفوسك إلا في كتاب مبين مگر فعلم دا اللہ کی دیخ کارو دیالا سم دلیلکی والذی دا اللہ ولا تیتوفاکم چی روح اغلی تاسناو خوب در ولی تاسبیل لیدس پیا ویعلمو پوی دیالو ما پاپانی جنتم چی گوئی تاسبیلنا لیدولی سم ویبازکم یا بپورتکی تاسولا فیه بلی حالت کے لیو زادر پرانچی پورشی اجنم مسمنیتا مقرم بیادی اللہ تا واپس کے دن ستاسو بیا ما خبر کی تاسو لرا پاپانی چی تاسو کولاو سوال سم دلیل اقلی
والقاهر الله سرور فوق عبادي لپس بندگانوں کنو ويرسل عليكم رلکی پتا سبحانه حفظو نگهبانی فرشتے حتی تنی پریز جاء آکل چراچی احدکم الموت ورستاس تعلامات دمن توفتون چلوح اقلیدنو رسولنا فرشتے زمگاو ہر فرشتان چی پر ڈیوٹیولی گنارا ملک الموتی لکا گان جمن روحنا آخری جکم فرشتے توقمشی نو آغا ملک الموت آگے توئی لکا مثال ورکڑو ڈی پی او بکر سے سوکینی چاہ ڈیوٹی آگا تو ڈی پی او ریڈیس پدے سوکینی سے چو چسو کراشی ناغا آر نسبت تو تکیگی دارنگی کم فرشتہ چی روح مسئولی گنا ملک الموت مشرع چرا نا اسرائیل علیہ السلام دے توفت رسولنا روح اقلی پرنتے دن روح اقلی ردنا رسولنا پرنتے زمگا ومنا پرتونو دے جیتین کئی یا سوچین کئی سمانو دو الاللہ بیا واپس کریشی دے اللہ تاو مالاہم اللہ قاو مددگار دو دے پرشتیاو اللہ خبردار لو الحکم دے اللہ لرے اختیار دے نفع دے نقصان کو واسع الحاسبین اور اللہ زرد حساب کون کنا دے إلا صمد للعقل وَوَاتَمُ يُنَجِبْ نَفِرَ صرف دعا وَوَاتَمُ يُنَجِبْكُمْ سُبْتَ جنجات رکھیں تاسوتاو خلاص ایتاسنا من ظلمات البدع تیرو دوچی والباسی و تدریامناو تدوناونا مدد کوئی تاسوتنا تزوارون پاجدائی سروا خوفیاو او پروبان نے سورہ آرام آیت 55 اور 205 دے پدی راولو لئن انجانا کجر اخلاق کو تنگنرو من حاجی ندی مصیبتناو لنکونن من الشاکرین خان شبہ منگانا شکر گزارناو اور بدی بانی سورہ انکبوت 65 سورہ لقمان 32 سورہ یونس 22 اور بنی اسرائیل 67 قل اللہ وَيَتَعَلَّهُ يُنَجِّيكُمْ خَلَصِيتَ سُلَامِنَا رَدِي مُصِبَتْنَو وَمِن كُلِّ كَرْمِنَ وَدَهَرْ يَوْم مُصِبَتْنَو ثم انتم تشركون میاتاسو شرک کوئی دالنا سراو اسلا پیرا کوئی دالنا سراو پارسن دلیل اقلی قل وانتو والقادر دالنا قدرت ورنا علان پری خبر ماننی یوانسان چولی گیا لیکم بتا سبانی عذاب من فوقکم عذاب دبرستا سناو ناکار بادشان بزربان مسلط کی امیتا تیر جنکم یالان جنم پوستا سناو اولاد برتنا کارکی کسان برتنا کارکی اویل بیزاکم یا مگر وٹ کی تاسو در شیان ڈر ڈرے ویزیقوں وسکئی بازکم بازستا سبانی باسا عذاب باز اندبازو انظروا كيف نصرف الآيات سرنگے بیا بیانم گاندرن لعلهم يقون خامخا چرئی پوشی وکذبوا بی ادرون انتیاق و بی پنے قرآن بانے قومستاو وَوَلَّا قَعْلَا کِلَا کتاب دا قرآن اشتیانے وَوَاتَ لَسْتُ عَلَيْكُمْ نِمَدَ پتا سبانے بیوکین زیمار لِكُلِّ نَبَئِ نَفَرَ دہر یو خبر ارواقی مستقرن یو وقت دے وَسَوْفَ تَعْلَمُونَ ذَلَيْ جِبْهُمَ شَيْطَانسو وَإِذَا رَأَيْتَ الَّذِينَ يَخُوضُونَ وَكَلَّمْتَ كَسَانَ يَخُوضُونَ باطل واسنا کئی فی آیاتنا پایتنو ممکن مخواروات دینو حتی تنی پر یخوضو چی بات کئی یخوضو چواننو جنائی فی حدیث نرے فغفرنونو کی وَإِمَّا يُنْسِنَكَ شَيْطَانُ کیر کتانا شیطان وَلَا تَقُلُّ مَكِنَا بعد ذکر پت یادائتنو مَا قَوْمِ الظَّالِمِينَ سَرَا قَوْمِ ظَالِمَانو وَمَعَلَ الَّذِينَ نِتَفَاقِ ثَانُوَانِ يَتَّقُونَ جِنَانْ سَاتِي مِنِ سَابِمْ لَيْ سَابْدَ دَيْنَ مِنْ شَيْءٍ سَبُوَ جَاؤ وَلَكِنْ ذِكْرَ لَكِنْ فَنْ وَرْبُولِ كَافِرُوتَاؤ لَعَلَّهُمْ يَتَّقُونَ خام خاطرہ کافران زانوز کنے شرک ناؤ یا دوین مانا لَعَلَّهُمْ يَتَّقُونَ خام خاطرہ مومنان زان اساتی دوستائی کافرانو نام قارمانی کی وَذَلِ الَّذِينَ اُبْرِگَا کسان اتَّخَذُوا دِينَهُمْ چینی ولی دی دین کننا ایبانا بس ولا ہونا ٹوبے ٹوکی ولا ہونا ٹوکی وغرتم الحیات الدنیا ادوکا کے چوری دیل جند دنیا وذکر فنور کبھی پر قرآن باندے انتم صلاو انتم صلا اللہ تم صلا چیہالا اکنشی نفسون یو نفسا بما پساوتائی کسوان چکڑی وی لیس رہا نیتے دین اکتر من دون اللہ بانتا اللہ نولیون معاون ولا شفیعون شفاعت کون کے وانتا دیروں کو فیدیوں کی بھولنا دن پورا فیدیوں
لا يؤخذ منها وبنخشي شدتنا إن قبل ونكر شدتنا أولئك الذين لا كسانوا سلوا تكرم تسويدي بما فصام كسبوا تكريدي لهم تيدن شراب سكر من حميم تكرموبونا أوازابنا لمنازات درناك فصام كانوا تيودي يكفرون تكفر كونو نفل شرك في الدعاء تبيامبر صلى الله عليه وسلم وَوَتَيْ بِأَمَّلِ صَلَاةُ وَالسَّلَامُ عَلَى دُعَاء رَحْمَتَكُمْ مِنْ دُونِ اللَّهِ فَإِنْ تَهْلَنَا ما لا ينفعنا شفاء نشرا كلمة ولا يضرنا ونضرنا كل شيء ونرد وفك شيئا قابنا كل زمنا بعد يدان الله ودانا جدو فكر كلمة الله كالذي فشانا وفسك دودا كس استوت الشياطين تلوانا كلي تدرى شيطانانو بيريانو فلا لبالمانك حيران وقريشانا له ويدلا ساون مغري يدونو تلا ويدلا الى الهدى هدايتنا تلا شمسنا قل ويطعنا دلنا بشكل القرآن دلنا والهدى من الهداية وامرناكم كريش ولم ترى المسلمات تلفانا تغانا كيدونا لرب العالمين فلا ضرب مخلوقات ونقيم الصلاة وكم كريش ولم تفريباني Jumlah bawan dia kuda mulai ibadat ibadahnya kuat tahu. Awam kerja semua tahu. Pada mana cuci ringai dalano, jangan kait menayu dalano. Wawala yo dalano dah tidak dia nata tosaru. Jangan boleh bersyaitan so. Wala samdari lagi. Wawala yo dalano dah tiada sama tiada kini dia manola dormaka. Bila kita pada dasar gandula kau. ويوم يقول يوم ويكون شاف يكون موجود بشي قالوا لنا قينا دل الاستيادة ولو الملك دل الاستيادة يوم ينفخ في السور يوم بدين مفعول كوا كده دانا سفاها ورد با اختياري وسينيستا يوم اذكر يوم याद कहना युनवाओ चुपु कोई जीवी सूर्य पर पेने के आलिमुल गैब व शहादा वने पपड़ो पकारो बन्ने वल हकीमुल खबीर दान हिकमत और खबरदार दे वक़द इब्राहिम अलैहिस्सलाम बतौर दलील नकली व इद और याद का असर त्याग के कुरान की याद क्या ला दोई काला इब्राहिम अलैहिस्सलाम ने अभी पुरलाता आजरा चादरो Azarin muyabul azarta khidwani sit asnaman targawna alya boktetum sara inni yakinan jimala kavinam tanaro wa qawmakum tanaro yidula limubin pagum raihkanaki wa kadhalika umdanagi nuri khudrim Ibrahim alaihissalam ta malakutan samawati sultanat datman murad wadalmaki وليكون من الموقنين أو دلبان تشيد يقينكم كنا فلما جنة فسرقلا تيار شو مجن تا دات مجن हुई जान पे सड़े बच गई जन पर दा पटेलो ना जन की माना पटेलो ना जिन दा पिरियानो तब जिन जा कोई शिकार ना फलम्मा जन्ना पख्तो की जीने दा जीने दा कोई नजर न रही हजान बपड़े फलम्मा जन्नो वसरकरा चेत्यार शाले पदपनी लेलुस पास आको कमाओ विरेदन स्तूरी काला वेरा इब्राहिम अलैहिस्सलाम हजार रबी हमजा इस्तिफाम मौजू पर हजार रबी आया नाज़मा रमकेने जी फलम्मा फला अरकला चिप्रेवतल स्तूरी काला इब्राहिम अलैहिस्सलाम ला उहिब्बुल आफिरीन minanakum dafiyatun kusara walamma al-qamara kala chividarat pumai bajawan prakidun ke kalanu Ibrahim alaihissalam haza rabbi ayada zamanam ke deshi walamma fala kala chividarat pumai قال إبراهيم عليه السلام لئن يأتني كلمة بالكلام على ربنا ترى لا كنا خلقهم بدر من القوم الضالين فقوم كنا فلما رأى الشمس كانت يولد الأنوار ما جوة بلقيهم كي قال أول إبراهيم عليه السلام هذا ربي آيات دا زمان كيدشي هذا ربي آيات دا زمان كيدشي هذا أكبر دلويد فخيان المشركانو كي فلما أفلا تركنا چپری وطلو نور قال إبراهيم عليه السلام قدما قوم يقينا بيدار مانا چی شرک ویتاسو إسراف بلا کویتاسو دان لا سرا إني وجهت وجه يقينا مغانا خيرا غارو
لله وزاد فضل السماوات والأرض تبينا كل أجمال المكة حنيفا بيانا كنا توينا ونكون كنا شرك ما وما أنا من المشركين ولمدد مشركان وحاجه قومه وحاجه جبلوا كإبراهيم عليه السلام قومه قوموا قالوا يا إبراهيم عليه السلام أتحاجوني جبلك وإنتاسما سلام في الله فتوحيد الله كي بغلنا الله كي وقد هدى أفتاكي سلامت بذكرين ما لدى الله فتوحيد ماني ولا أخافني لك ما تشركون به ما سدادا غچانا تشركون جيس لا تويتا سبيد دي الله سلام إلا أن يشاء ربي شيئا مگر چې رضا شي د رمزما سره ورو وسع ربي رسیدل لرمزما هاي كل شيء هريسي تعلمه ويبار دا علمه أفلا تتذكرون ما تسوفن أخري وكيف أخاف سرنگزو يركما ماذا چانا شركتم جبل شركان تويتا سدى الله سلو ولا تخافون يرغيتا سوانكم يكنن تاسو أشركتم بالله شركا شرك ويتا شتدار بلا ويتا سدى الله سلو چنير لگن سے پدیبانی تاسوتا سلطان اندلی فايون فريقين كما يودالا كما يود دولنا أحق لا يطلب الأمن لبتكيدو إن كنتم تعلمون كجرتا سبهي گئی الذين كسان آمنوا كيمان رأي ولم يلبسوا عليهم كإيمان إيمان قل بظلم الشرك سرا أولئك لهم الأمن لا كسان دي پر أمن دي بچاو دي أمن دي پر دنیا کی أمن دي آخرت کی وهم معتدنو دي پسولار بندیروان تلك حجتنا داو دلیل دونگره آتینا ورکرم قدیل ابراہیم علیہ السلام تاو علا قومی پخلاف دو قوم دلکی نرفعون پورتکم درجات درجی من نشاء چانا کے فراشی دونگا چاکی جی صلاحیت پیسو کردار بھی ان ربا کا ویسا کرنتاو حکیم علیم حکمت والا پھیلے حاکم صلی پنورتو بیان کا نالا ولی بیزای بری داسی بری نپریدی ابراہیم علیہ السلام لا دکولو سوڑلو اللہ والا پیامبران بچی ورکو وابنا لو او وهم ورکن عدد ایساق علیہ السلام ویاقوم علیہ السلام کلن حدینا طولتا توفیق ورکڑے ہونگا یا مضبط کرے ہونگا نوح علیہ السلام حدینا توفیق ورکڑے ہونگا من قبل بخوا من ذریت ودولاد دنا داود علیہ السلام وسليمان عليه السلام وإبراهيم عليه السلام يوسف عليه السلام موسى عليه السلام وعبد عليه السلام وكذلك نجزي المحسنين بدوركم كانتا وزكريا عليه السلام ويحيى عليه السلام وعيسى عليه السلام وإلياس عليه السلام كل من الصالحين كل كانوا وإسماعيل واليسع وإسماعيل عليه السلام ويسع عليه السلام ويونس عليه السلام ولوط عليه السلام لا تلس بأمران شو قلنا نعطول فضلنا وركريم قال العالمين فزمان مخلوقات وفلو ومن آبائهم ودبتارا وتدينا وذرياتهم ودولات تدينا وإخوانهم ودرمون تدينا واتبينا وركريم قدينا فرد النبوة وادينا ومضبط كريم قدينا إلى صراط مستقيم لا ريب برابرتا ذلك ودل يا توفيق دا الله دے یا دی توفیق والکبی بریبانی من یشاء وچال چواشی من عبادت بنگانو پلنا ولو اجرکو کجر شرک لے پیامبرانو لہبتانم خبر باسی بود دینو ما کانی عملون آجاما چرے کولو اولئک الذین داکسانی چورکم غلیت کتاب والحکم پویا دانش منتی پیامبر ونبوت فیاکور برکشر کفر کلی بیا پری قرآن بانی ہاولائی دا کسان فقط وکرنا بدا کی سرا وکرنا وکرکریم گبیا پریبانی قوم یا قوم لیسو بہنبوی پریبانی میں کافرین منکر اولئک الذین دا کسان یاد اللہ کی توفیق ورکڑے دیتا اللہ وبہدا مقترن پترکی دی پسی روان شاو ویل اسلام تعالی اور تم اویا قل لا أسألكم وأنوان تفنى لي فريبان باني أجر مزدوري وزن برلو إن وانا مزدوري نمان رهدن سمو إلا ذكرى إن هو نيتا تقران إلا ذكرى للعالمين مگر پندر فرد مخلوقاتو وما قدر الله دي تازمونكو دالله حق قدر فرتازم
إذ قالوا كلا جوان زيمان صلى الله عليه وسلم الله لا وجن فيسربان من شين سسيدا قل واتمن أنزل الكتاب تعالى الكتاب جابي جاتل كريبني بني موسى السلام نورا رناودن أيدتنا سرپال خلقو تجادون غدوي تصدينا قرات إسا پانے پانے ٹوٹے ٹوٹے تم دونا کارک ہوئی دیرا دمتنم خلو وطوفونا کسیرا پڑھوئی دیرے ولم تم ستاچکم کی فائدہ کارک ہوئی نور پڑھوئی ولم تم خدرشون تاتما آکام لم تعلمون چنہ پویدنی تاسو أنتم تاسوا على آباءكم وأبدان تاسوا قل الله وتعالى ذلك لدي ثم ذرهم بأفريق تدريلا في خادم فباطلوا تدريكي يذهبون لبكون كي تدريب القرآن هذا كتابنا وهذا كتابنا وذا القرآن أنزلنا ورنكلم قتلنا مبارك لبركة كتاب الأخير كتاب دي مصدق الذي تصديق كتاب بين يديه تدين مكيو ولتنزلوا دينا بانشوه القرآن مكي والا ومن حولا سوك جيتا فرادي مكينني والذين كسان يؤمنون سيمان وريدي من الآخرة فآخران باندي يؤمنون بإيمان وريدي في القرآن باندي وهم على صلاة موضي فأحكام موضي باندي يحافظون منزل تضي إن أحكام الله باندي يحافظون فذلكم كريم ومن أظلم سوك ذلك ممن دا چلے تراجي جوڑي على الله كلمة فلا من دروغا أو قال يا ويقويا ويشكي ليش ليما تولم يوحى وهن ويشيله تتشيئن ديشي ومن قال سوك وي سانزل زل چوبوه مزا مثل ما پشاناي أنزل الله جلالك رهد الله ولو تراك شريبنتا إذ الظالمون كلت ظالما مشركان في غمرات الموت فاسفتو دمار كوي والملائكة دون فرنتي فاسدوا أيديهم وقدون كلا تنادلي يقال له وتولي أخرجوا وواسيا فرزكم لون استاسو اليوم دا ساتي يوم ما نمه اليوم دا ساتي دوزونا صدار كوري تازا والهوني صدار اسفكاي دزلن بما فزاده كنتم شوي تاسو تقولون شوي تاسو لله فلا فاني خير الله بنا مناسبه وكنتم ويتاسون آيات لا تنود الله تستكبرون وريدون كي ولقد جئتمونا فرادا كما خلقناكم ولقد جئتمونا فتاكي سرايتا سنغتا فرادا تشتورو دمالنا كما خلقناكم لكسنة پیدا کریم تاسلرا اول مرتنا والكرت وتركتم افريخدن تاسو ما خولناكم ما آفيناكم هاجر كريم تاسوتا نام فريخ وراء ظهوركم رسول الشاگان قلو ما دولتنا سپاتشو لقد جئتمونا فرادا راغلي تاسونا تيوازي دمالنا بيومانا ولقد جئتمونا فرادا اوتاكي سرانا تاسونا فرادا يوازي تا شركان نو لغي بيادا تفسير كيتي وما نرى نمغا ما كنت سسرا شفاءكم الذين شفاءكم كي تاسوا كساني واجر علي جمازت گارانونا نوی نمغا تاسوا شفاءكم كي تاسوا كسان رامتم جومان دوئی تاسو انم يكنن دي فيكم بتاسو كي شركاو دبري خاندان دي لقد تفتوا بتاكي شرق پوٹی ٹوٹی شو بینکم رشتیس تاسو اتفاق تاسو وضل اورک سوان کن تاسونا ما کنتم تزومون جی تاسو بگمان کولو اتلسم دلیل اقلی ان اللہ کنن اللہ فالق اللہ بیش لون کنے سباری ورنا داڑو کی یخرج الحیاء جونے کئی باشی مڑی من المیت نمان شرک نائنی پیدا کئی موحدہ من المیت نمان شرک ناو ومخرج المیت پیدا کئی مشرك من الحي لا موحدنا ذلكم الله دي صفتون ولا تاسو الله لفعلنا توفقنكم تنطور لشيطان سو نلسم دليل أقلي فالق الإصباح أكون كده سباده وجعل الليل وقدر الأشباه سكنا زيد ألام والشمس والقمر أسبق ما يحسبانا روان دي پا حسابا قريبان سورينا دول سماء سوري ياسين 38 سيات نرارولي ذلك تقدير العزيز العليم
داندا سنالي بوالي مرشانا شرم دليل أقلي وهو الذي هدانا ولا تجاز لكم النجوم شكرتو ليتا سدن السوري بلا كريتا سدن السوري لتهتدو درفانا جلال مويتا سبحا قريباني ظلمات المعرفات رودا وچوان باري وددري आपके परिवार स्वाफास परमायात और सूर्य मूल पिंजवायात हो قد وصلنا الآيات بداكي سرا वालेकुम दलेलो لقوم يعلمون فانا قوم की पोइसीदई यही तुम दलील है कि वो वल्लरी वल्ला ज़ाते अंशाकुम की फिरा क्रिएटा सो من نفس واحدة لنفسيونا فمستقر ومستودع فمستقر فصل كل اللكشان دريدلي وقيد آدم وركي ومستودع بيانات لي دنيا تا या फमस्तقر लक्षण उसी दिल्ली पर दुनिया के फमस्तौदा व्या की खुद दिल्ली पर खबर के या फमस्तقر अमान लवंडी उसी दिल्ली पर खबर के फमस्तौदा व्या पासी दिल्ली महशर के करबल सन्नत आयात बताएं सरा वालिकुम नदरें लिकामी कौन दबाना कौन की पूछी नहीं दुष्टन दिल्ली अगली वह वल्लदी लाला जाते अंतरा केवलई من السماء نبرنا ماء بارا فأخرجنا وباشنا به परिपालन सरना बात गया ज्ञानी कुल निशय नारी और सिद्ध अर्चिन फाल के समा فأخرجنا وباشنا من होतदेना खाजिरन शिना शिंतेरो नखरिजो बाशुंगा من होतदेना हब्बा मुतना के बदाना लाने वाले ومن النقل كجرنا من طلعها لونشود دينا قنوان وجدي دنيا تني ديني وجنات أوابنا من أناب دانغرو وزيتون رخوانا ورمان لأنا مشتبيان يوشاني پرانكي وغير متشابه جدالي پخوانكي انظروا اقرأ إلى سمري ميول دديتاو إلى سمري सादाही जमीन पे इतबार मज़ुकिरा ये टोलो में वो तो गुरे उन्नतरो गुरे इला समरे में वो दधी सीधुनो ताओ अंगुलो ख्वानोरुमान अनाथ टोल था इधर आत्माना कराची में वो निशी वो यानो या पकाशी इन बीजाले को यकीनन पदी सीधुनो तासुके लायातिन कौमियों मिनों खाका दले दिनोदानी अंतलो परकों मुमिनानो وجعلوا لله رب مشركين بالجن وجعلوا لله وقالوا لي الله لنا شركاء الجنة شريكان لفريانو وخلقهم أهلا كلا فينا كري دي لنا وخلقوا أرجو كري دي له الله لنا بنينا زامن وبناتنا لنا بغير من بيدة لنا سبحانه فاتي الله بيد جوابنا سبحانه فاتي الله بهم وتعالى وشتي الله أما لا إله يزيفون كبياني لتهم بديع السماوات تدريستم دليل أقلي بديع السماوات ناتنا بلا كون كنات من ولا جود المكره أنا يكون لنشتا كديشي تدر ولد نائبا ولم تكن ولد نائب يا أولاد ولم تكن لا شريك تهدي الله لنا صاحبا بيبي خدا وخلق كل شيء بنكر جري وشنا وهو بكل شيء عليم وتعالى فلسباني فيني ذلكم الله ربكم ديشفتون ولا تسوى رب تسولي لا إله إلا هو نتبلا جترا مغرم دايو الله لي خالق كل شيء بلا كون كداري وشيني فاعبدوه عبادت قيد دي الله وهو على كل شيء وكيل الله فلسباني زموارد لا تدرك الأبصار ويعتني كل فلا ونسترجي وهو لا يدرك الأبصار إحاطة بفوندان ذا وهو اللطيف الخبير ودالله بارك بني خبردار قد جاءكم بتكسرا غتارتا وشعير من ربكم دلائل دربسا سنو ومن أبصر چاچه فائدہ واخی تلوینی دلوی کتلا فلنفسين فلنا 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 ومن عمي سوء كرون سنة القرآن فعليان وسرائب فدنباننا وما ناني مذالك ومتاسباني بحرفين نقابان وكذلك الأدري ما قبا وكذلك أمدانك نصرف الآيات بيابيا بينهم قدرين
درستو دنیا دانا اور یقولو در پرچوئے درستو گانی مانی درستو خاصمتا جگری جوڑی کری کلن راغلی نتا جگری جوڑی کری درستو خاصمتا دیم ممنتا علمتا چان لیدا کری دام سرو دریمو درستا زغر که دام سرو بلا خبرا نیشتا بسو توحید دیو ولنو بینو دیر پاتی بین کنگ دلرو لقومی علمون اہل پارا قوم کی پوشی نہیں سلورو مانا چیزان نسو کسی پیسی دی ارتبی روان سا ما آپس ہوئی لیکا چوائی کنشی تاتو میرے ربک ترمتانو لا الہ الا ہو نیت بلا جتوا مگرم دانو اللہ نے وآردن المشرکین مخورات مشرکانو ولو شاء الله كثير ذاشت الله وزور بني جبران ما أشركوا دائما شرك نو کرے وما جعلنا كونك دنگا ترالي پريباني حفيظا نگابان وما انتاني تالي پريباني بوكين جموار ادب ورکی مبلغ تکانسل بنکے ولا تصب النذین وکانن مکویا کا ساتھ ادنا چرامن کئی دی من دون اللہ بنتا اللہ ويسب الله عليه وكندلك يا الله تعالى عدون وجه دشمننا بغير علم دوجلنا قويتانا كذلك هم دارني زينا خير تكريمنا لكل أمة نفارة هر أمة ولا أمة ثم إلى ربي ما رب ددي تمانتهم واپس كدل دديني ولنبئهم خبر بكم ديلرا ولنبئهم خبر بكديلرا بما فعبان كانوا تيولي عملوا تقولي واقسموا بالله وقسمنا فلي فلاباني جاد أيماني مو فاقا قسمنا ددي فاقا قسمنا ددي جاءتهم كجراشي ديتا آياتون دليل لا يؤمنون خاق إيمان فريدي بها فريباني وإنما الآيات يقينا إحداد معجزو عند الله وعند الله وما يشركم أنها إذا جاءت لا يؤمنون دليل سلول مريدي وما يشركم أنها إذا جاءت وما يشركم إيمانهم أنها إذا جاءت لا يؤمنون وما يشركم سشكركم تاسلرون کلا چی موجی دیراشی ایمان با رولوڑی دی تاسولا سپتا چی موجی دیراشی دی با ایمان رولوڑی یا نیری پوین تانسو چی موجی دی کلا راشی دی ایمان نروڑی پا آدم ایمان بانے تاسولا سپتا چی موجی دیراشی دی با ایمان رولوڑی کلا چی ومای چرکم اور سشی پوین تاسولا رو ایمانم أنها إذا جاءت لا يؤمنون تاسو صفتنا تكلا دا معجزة راشي ندايب الإيمان نولي يا ما يشركم عدم إيمانهم تاسو صفتنا معجزة راشي ندايب الإيمان نولي وما يشركم من أفيا أو ما يشركم ني پرتانسو إذا جاءت كلا شراء پدي خبر باندي تكلا راشي دا معجزة لا يؤمنون ایمان راوڑی دی یا نئی پوئی تاسو نئی پوئی کڑی تاسو لرا پدی خبری لالا زید دی بیا نئی پوئی تاسو پدی خبر چکرا موجودی را چنی دی با ایمان راوڑی تاسو سپتا چی دی با ایمان راوڑی ونقلبا فیراتاهم او ارنگا آفرت آرنگر قرآن آفرتاهم رسولنا دنئی وابسارهم آسرگی دنئی کمال وجراغین لم یؤمنوا بی تیمان روڑ دی پریبان نئی اول مرتن اول کرت ونظرم افریدم گدئی جرام یہ تویانیم پسر کسی دنئی قیامہون حیران پریشانو ولو اننا ننزلنا کچر پیسا کرانے گریم گدئی تفریتی وکلمهم الموت خبری کروی دی سرمانو واشانا جمع کریم گادے پریبانی کلا سیناری اسید قبلان مخاما خوا یا نلڑلی ما کانو نو دیلیو منو ایمان روڑے اللہ ان یشاء اللہ مگر کرزا شوید اللہ جبران پزور ہو خواه پزور اللہ ایمان روڑی بچا ولیکن اکثرهم یجرون لیکن زیاد دین جاہلان دی وکذالکم دارنگی تاثرون ماقبا وکذالکم دارنگی جازنا گردوریم گلی کلی نبین نفالدار یو نبی ادوان دشمنان سیاتین علیہ
شيطان سنن والجن والفريان ويوحي وسوسيتي بعضهم بعض إلى بعض بعض زخرف القول من ما خبري غرولا ددوكي زخرف أريد ويجي جلتا أو أبوات الزروكي زخرف القول من ما خبري ددوكي زخرف القول غرولا ولا ما خبري ددوكي ولو شاء ربك كجلد لا شيطان ما فعلون وقري دي كان فجرون بريد دي جلو وما يفترون سر دروغ يعاجلون ويني دروغ ولتصغى دين پرچ وكي دي إله دي ملما خبرتا دروغ خبرتا فلد الذين أزلنا كسانوا لا يؤمنون كما نروري دي بالآخرة فاخران باني وليرزوه اور تیرا پارا ورکی دی زخرف دی ملما دی درو خبر رہا ولی مختلف ہو دے رپا چیزور کی دی ما ہم چیزے مختلف ہو جڑون کی اب غیر اللہ یا بغیر داللہ نفتری حاکمان اولٹوں سبل فیصلہ کو ان کے وَوَالَّذِينَ اللَّهَ ذَاتِ أَنْتَنَا چِرَا لِكَرے لیکن کتابتا تا کتاب مفصلہ واجد پوزول دا ایمان کے وَالَّذِينَ کسان آتِنَا کتاب چور کرم ندیتا علم دا کتاب عالمنا پریگی دے انو یکننا قرآن مناظرون والگرے شہر من ربی کدانتانا بالحق کی فرید جاؤ فلا تکنن نمکرتا من المنترین شکون کنا فراتو دا عذاب کے چسو کے انکار گئی وَتَمَّتْ كَلِمَةُ رَبِّكَ وَفْرَجُ وَحْكَانْ دَرَنْتَا صِدْقًا وَعَدْلًا صِدْقًا پَرِچَا وَعَدْلًا پَإِنصَافًا لا مبدل لكلماته نتبدل كيكون الله لنبرسوك وهو السميع العليم وعد الله لدنك يفعله وإن تطيع كثرة بداري أكثر زيادة والباقي فما كان يذلوك وأبرئ تعالى لكم وكتاب عن سبيل الله لا إله إلا الله إن يتبعون تابعين كيدي إلا ظن مگر دغمان وإنما أريد إلا يخرجون مگر أكرياندي يقينا نوتاري خفولي پاچاواني چه گمراه صدا لا الله نو خفولي پدار مندون كباني وخري دائنا چيات كرسلم دا الله پديباني إن كنتم كجري تاسو باید دنون دا الله ایمان رونکی ومالك موسوری تاسو لا جنو خري تاسو دانا چيات كرسلم دا الله پديباني وقد فسولو افتا کی سروا سے کریں فسول سیغد ماضی پمانا مرداری لتحقق الوقوع وقد فانصلا تحقق الوقوع دیتا ہوئی اگر مسئلے پی خور تروا نیتو آتوی چیال کا تو چیزیں نظمانا کارم پی خور کے ہوگا نو آلت ہوئی دا سے ہوگا نا چی شوے دے تحقیق تبا دا سے ہوگا نا چی شوے دے تو ہوئی تحقق الوقوع وقد فانصلا نو شوے خونوی کی گی با وسیغل ماضی استعمال کا وقال من صلاة تاکیق سرا او بیابان خلق آئیوی چی رحل و حرمت احکام مخ کی مایتا و نحق کی بیان سوئی پہلے محترم سے اور قرآن سے ہوئی چی لگا جواب صحیح نہ رہے ذکر سورہ نام نزول کی 55 دے اور نال پر نزول کی اویائم دے مائدہ چلانا پر نزول کی 112 دا بعد ہوئی چی سورہ نام نا نال کی دا بیان شوی دے خداقی جواب کچھا غلط ہے اصل جواب دا دے کہ قد فصلا صيغه ماضي بمعنى المضارع لتحقق الوقوع اداس هو كان وانصر وذاكي سرواجه كري لكم تاسلوا ما حرم عليك ما جرم كريم سبحان الا ما ترتم مگر محتاج شيطان سے دیتا وإن كثيرا من ذكرات لا يدلون خلقا گمراهی کی بیا ہوا ہے پپا سوال کا فاشات دنے بغیر علم بلا دلیل یقینا نفتال خپل فرات بالمعتدين فزیاتی کون کو باندې وذرهم فیک دے ظاهر الاسم ظاهری گناہ شرک فعلی و باطنا اور پھٹا گناہ شرک تے کاری یقینا کسان چې کوي اسم گناہ شرک سر ځان نه چوا صدا ورکه دې ته بیمارا سکان موجود یا قطرهم دې درو پالا جوړون کې پالا باندې ولا تاكل مخرج يعني روا مغني مما دارنا لم يذكر اسم الله جل وعلا كرشن من الله بديباني وانه لفرق يقينا ودغ شيء فريت وانه يقينا دا شيء لفرق خاق فريت وان الشياطين بذكرتان لا يكون خاق فسيت الى اولياء دوتا نودتا ليجادلكم دربات جگلو کی تاسو پہلا حرمت کے وإن تعاتموا كترتا سومن تدين إنكم كترتا بداريو كتا سودين إنكم يكين تاسو
لمشركون خاق مشركان الشرك إلى القرآن ترغيب إلى القرآن أو من كان سوء ميتا ملا علم القرآن وسرني فأحيينا ونجلكم قتلا فإلم القرآن وجعلنا له نورا وكم قتلا رضانا القرآن علم القرآن يمشي به فريسنا في الناس فمن دخلقك كمان كريش پشان ناچا وصلو چمی ساندنا في الظلمات فترون كري ليس بخارج من آني وتنكر دينهم داني خيط كريشي كافران دا تلين كولا وكذلك في زم أقباهم دارني جعلنا رسولهم في كل قرية بان وكل كيا كافر مجران مجرميها مجرمان ناوي مجرميها الأكابر كلام کی تقدیم و تاخیر ہے مشران ناوي مجرمان دا مشران لیم کرو فیا دی ربا چی فریقو کی فریقی وما کرونا او تدبیر نشی کولین دی تدبیر نکئی دی اللہ بیان فلی مگر فلو زنو سرا وما يشرون دين بيوي ساجات وكان شري تعاتنا خير ودرمته يا مجدا قالوا ويدنا بنا شري منرونغا تدري فرينوتا شروي شمت من تما بشانا يقول شور كن شور سرلا فمران دالا تم تجلا وهرولي الله عالم الله سبحانه है शहर रिसालत आजिकम ले गर्दई पर रिसालत سيسيب الذين ذنوا جبر فيها كسرت الرمل جموجرمان دي سوار انزلت عند الله فريند الله او عذاب سب پسوندے جودے ہم پرون تدبیر کون کی نسچاد چرادو کی اللہ ایادو کی توفیق ورگیدتا یشرا یفتح پرانے دی یشرا یا ابن قتیبہ من کی یوسع فراغ کی پرانے دی صدر سنانا للإسلام تابعين الإسلام تا ومن راسو كيرا دو كي ينزلوا ومن راسو كيرا دو كي فدباني ينزلوا كمول دا گمراهو لگي فدباني فسبب دامن دو وجالو غني صدر سينا دو سوي قنطنگا رجن سختا كانما گویا كريز يسالو خيجي في السماء براو गजाली कौंदांगी जरूरला करते अल्लाह रे सबली त्याग सामबानी अल्लाह बिनु ईमान रोड़े जाए इलाज कुरान नो तरगीब नो कुरान वाला सुरात रब्बिकम तकीमाना किताब दा कुरान ला गरमता दने ताकि सरालेकुम गदरे लकमी यذكرون दपाना कौन ची पनो अपनी दे लहम दार सलामी दे दपा को सलामत है अपनी तरफ दे और दाला ओली मोमिन मददगार दे बिमा पदम दे कान यामरु चिरे पोरा रत्तो ومشركين بالجن ويوم ولا يشرون جمع وكيل نرتون يا ما سرجين وتركيا في يا بداية شرير كنا بريتا فرين ساننا وهو يوليام دوتان لين ساننا ولا بنزمنا فإذا كتوا بنزمنا وبعض يولا سيدلهم تنيتا الله يعجل تلنا جدام كنا كريم قال ويا الله ولد تفر من شبه بريك إلا ما شاء الله लेकिन इल्ला माना लेकिन इस्ताम कद इल्ला माशा अल्लाह लेकिन सो का मफ माना मन लेकिन सो का चिरदा शीद अल्लाह हां नजियत बगिदल राज़ाब इन रब्बक बिशकनता हकीमुन अलीम हिकमत वाला फयने भगमा खराव गदालिक वगदालिक उनदालिक वली अरम बाय जालिमान बाज होता बसांदे जिले कोला टूट के न पेलियानो दे इंसान आयानुना बिता तादी منكم تاسر جنتا چبانوری تاسبانی آیتنا تغایروری و تاسلا ملاقات دوردی دلی تاسنا چدالاو قالوا اے بدائی گوائکم پپلو زنبانی دوکر کے جلیو دیدن جنت دنیا او گوائی بو کلی پپلو زنبانی یکنندی و کافران سارکر انبیان مسلم منا جگل دین پاراو چنے دے رمتاؤں لکل قلالا کن کے اکری والا پسبت ظلمدنی و اہلو آغا فلون او شیدون کی ددی غافلوی ولکل درجاتون دفارا داری وطانی وزن دیوی مما دائنا ملو چکڑی ویدرنے ربتا غافلاو اما عملون تائنا چکوی دی ورطا غنی بے پروانے خواند میرا پانے رہے این اشاء کجر فرسی بوبنی تاثراوی تخلیف و پلاو کی پاتبا کی من بارکم لوتر تاثرا چو خواچی لگا سنگا چی پیدا کریوی تاث من ذریعتن دولت ومن آخرین قوم بلنا قومنا خلق قوم بل انما تو دنیا کنا چوادا کڑی تا سرلات خوا خرات ممکنا چتا وما انتم نیتا بمون چیزینا جس کون کی اللہ لرا یعنی خلاصی دن کی دا اللہ لرا ویوازما قوم عمل کوئی پخیال تا سبانی یقین انزامل کون کی مدد پر بیان ذرے چپوئی بھائی سہیتا نسو
من تكون له من بدل مفعول کی واقع دے من para چاوانے تکونو چیزی والا ودلا قبط ہوتا انجاما انہو یقینندہ انہو شاندار لائف لون ظالمون کامیابی کی ظالم آدت تشیر کی فعلی وجعلوا للہ وقردولی دی اللہ لرا مما لانا ذراچ پیدا کری اللہ من الخلص فصلنا ولنا من چارپین نصیبا حیثا وقالوا نوائد حاضر للہ دا اللہ لائف حکمان تریبان دے اور دار پالا شرکانو تمہیں ناچید پالا شرکانو تلیں فلائے سلو الاللہ نانا رسیگی اللہ تائسید اللہ توما کانا وچید للہ آئی سچوی اللہ لان فوئے سلو نانا رسیگی لا شرکائیم آئی شرکان اسی لے شرکاو تدیتا سا ما یکون بجا چیوی تدکے نہیں وقت آلکا سنگر چی دیتا مقرتیا کریوانم دارنگی زینا قیتا کری دی لكثير من المشركين ولرد المشركان قتل أولادهم وجلد أولادهم شركاء وجل محبت شركان وانتظرنا ليردهم دير فانا چلاكي ديدان وليلبسوا أو دير فانا چكالوٹ كالي فضيبان دينهم دين تدين ولو شاء الله كجر رضا شويت الله جبران فضور باندي ما فعلون وقره ديدي كالا فضرون نفرق ديدان وما يفترون آج ديدان وجولين وقالوا الملي هذه أنا منا چارپیان وحرطنا وفتر فیجرون بندی پنبانی لا تمہا نخریدی لرون لا تمہا نخریدون إلا من مگران سوک نشاؤن شفاقشی جنگا بزامهم يفعلون بزامهم كویدی پاکمان دریبانی وانام نوبل قسم ڈنگر دی حرمات کی بنکڑی دا محضورها صلدا غيوان آمنوا بالكسم دنگر دے لا يذكرون اسم الله چنیا دے نمدال آلے پریبانے افتراء انالے درو جڑی پالا باندے سہل دیم دنے چباد صدا وکی دیتا بما کان میابترنا چلی درو جوڑونا وقالوا البلئی ما فی بطنیا چپگیڑو آجل انامے دے چار پیانو کی رکماتا بوا دے بے خالی سترنے آوازی دے لیلو پورے نارا پہدنا رینو سنگا ومحرمنا بند على أزواجنا فخذوا ذنباني وإياكم ميتتنا كوشري دو بچے بامر پیدا شو فهم نداخل اسری فی پخورات دلیگی شرکاو حصدار بو سید دیمدن چبادو کلی توسام دبیان دلی انہو کنندان لاکیمون علیم حکمت والا پھینے خلق چرل زینا پدائی ساتا منیا کسان چو جرین اولاد دی سبان دو جلبیو کفتیانو بغیر علمینو بیر دلینو عرم ورم کری دی بنکری دی مالا قوم اللہ چور کری دی چالو افتراءن اللہ دوجہ درو درون پالا وانی پتائی سر گمراہو دی وما کن محتدنونو دی لارمندن کی سریستم دلیل اقلی ووالذی ودانا آزاد جانی ساتھی بنا کری جنات باغنا معروشات چت والا سفر والا وغیر معروشات نو بیچ چتا یا بھی سفر والنغلا کجری والزرع فصلنا مختلف نوکلو مختلف یوکلو خوناوی میویدان وزیتون وفان ورمان و انار متشابین یوشان لی پرن کی وغیر متشابی او ندی مشابه پخوان کے جدا دی پخوان کے کلو خلمین سمری دمیهود اللہ نا یا دمیهود دی اونینا اذا اتمانا کلاچی میهونی سواتو قور کئی حق درو یما سادے پرد دلو کے دو داغی ولا تسرفو ولا تشرکو اور شرک مت ہوئی امام راضی رحمہ اللہ فرمائی ولا تسرفو ولا تشرکو اور شرک مت ہوئی انہو یقیناً اللہ لا يحب المسرفین مننکی مشرکانو سراو ومن الانام وبازر چارپان حمولتاً بار والا دی وفرشان صلی علیہ وطویلی خرید آگنا تدرکریتا تا اللہ اور تابداری مکوید قدمون دا شیطان یکنن دا شیطان تا سر پڑا دشمن نے افکارا پینیتم دلیل اپنی سمانیات آزواجین پیدا کری دی اتا قسمان جوڑے من الزوانینا گڑونا اتنین جوڑنے ومن الماضی و دفیزونا چیلونا اتنین جوڑنے قلقوات آزا کرین آیاداتونا کر حرم علام کری دی امیر انسانی آداد و مونسا اما اشتمالت یاچے بنشویر علیہ پریبانی الحم الانسان رحیمون رمادو نبیون خبرہ کی مات بعلمین پر دلیلہ ان کنتم صادقین کجرتا شریطنی
ومن الإبل وخاننا اثنين دولي ومن البقر وخاننا اثنين دولي قلوات ذكرين عادات مذكران مرابكري أميرون سين عادات وموان سامت تمتيات مرسبيلي قريبان أرحم الأنسين رحمنا دلمادو أم كنتم يا ويتا سرسرادا موجود إذ وصفكم الله كرتكم كنتم تلا بهذا فريه لون منطاني ومن الزمان سوق الإنسان فدرو جلون كوكي پهلوان احجی جوڑی پهلوان درو دیا پا چکمرا کی خلقا بغیر من بغیر دلیل نائن اللہ کنن اللہ لا یادی توفیق نوکے پہنزانی مانتا قلوا تلاجد ظلم ممی فیما پاکو یہ لئے چوئے کنی چماتا محرم نیوشی حرام علا طوائمن پخورن کی بانیتو چفریا غیلا لیلا یکونا مگر چیوی میتا تنمودارا آدم امت ہوان یاوینا پشور بیدن کی اولا ما خینزین یا وخد خینزیرا فإنه بجكنندا ريسون دا پلیتے گندے بول دی اور پھر کنیا پلیتے اوہلا چوازشی لغیر اللہ بیدنم دالنا نبی پلی باندے ومن نتونا سوکت موتاش غیر باغنی سرکشی کا ان کے ولا آئیدنوی اور ویدیاتے کا ان کے نبیان لگوفری چمار نبشی فإن ربا کا بردشک ربتاو غفر رحیم وکن کی مہربان دے والذین پاکستان مانے حدود چیو جانے رمنا حرام کریونگا کل چیز پر ہر نک والا شے یا مفوکی والا ومن البقر الاغواننا والغنم ودقل چیرونا حرمنا حرام کریونگا دے پدی باندے شحومہما واجداغی اللہ ما مگرہ حملاتو چی باروی ظہورہما پشگانو دائی باندے اویل خوایا یا پکلمو او مقتلت آیا آچے گڑوڑ بھی بعظم اڑو کی سرا ذالکہ جزائناہم دا صداو کنگا دئی تابی باغی پسوف دا گناونو دئی وَإِنَّا لَصَادِقُونَ بِشَكَمْگا خاردن رشتینیو تسلی نبی علیہ السلام تا وَإِن كَذَّبُوكَ فَقُلْ رَبُّكُمْ ذُو رَحْمَةٍ وَاسِعَةٍ وَإِن كَذَّبُوكَ فَاسْكَتِرِ دے درو جنتیا کئیستا وَقُلْ وَاتَرَبُكُمْ رَتَّسُرُ ذُو رَحْمَةٍ وَاسِعَةٍ خاوند مہربان فراخ دے وَلَا نَدْوَاسُونَ وَپس کی عذاب دا اللہ عن القوم المجرمین لقوم مجرماننا سيقول الذين ظلموا عباكسان أشركوا مشركان لو شاء الله كجرد أشهد الله وزربان ما أشركنا لو شاء الله فلا منراري كجرد أشهد الله مشركان وما أشركنا شركا كرمنا ولا آباؤنا نفلنا نزمنا ولا حرمنا نبورا كرمنا رزانا من شيء استدعا كذلك أمنارني كذب الذين دروا تياكروا كسانوا من قبل جمعكيد دينوا حتى تنبري ذاقوا بأسنا كيوسا قلوا دي أزان زمنا قل واتي بيام عليه الصلاة والسلام هل عندكم آية تاسو سلام من علم صدرنا كوي نفتخرجوه لنا ربا سيدا دلين كارا كيدا دلين ممتا إن تتبعونا تابدارين كوي تاسو إلا الظن مغردكما وإن أنتم أولي تاسو إلا تخرسون مغرد كريان قل واتي بيام عليه الصلاة والسلام هلم علي شهداءكم الذين علمان ساسوا كسان يشهدون بيان كي أن الله بشك الله فاك حرم هذا حرام كريد داو وإن شهدوا فاسكشر بيان قودي فلا تشهد معهم نبيان مكودي سرا مرغي تيا مكودي سرا ولا تتبع تابداري مكوا أهواء الذين دفعشات ذاك سانو كذبوا بآياتنا إذا رجل تكري فاتنوا زنغا والذين واكسان لا يؤمنون شما ضروري
بالآخرة فآخرة بهني وهم ذكري بربهم يعدلون رب السرى برابر نور مبروك